سکر جي شهيد صحافي جان محمد مهر جا اصل قاتل پوليس جي پڪڙ ۾ نه آيا، 101 ڏينهن به احتجاجي تحريڪ جاري، سکر يونين آف جرنلسٽ پاران شهيد جان محمد مهر جي اصل قاتلن جي گرفتاري لاء سکر پريس ڪلب اڳيان ايس يو جي صدر امداد بوزدار جي اڳواڻي ۾ احتجاجي علامتي بک هڙتال وارو سلسلو 101 ڏينهن به جاري رکي شهيد جي اصل قاتلن جي گرفتاري لاء سخت نعريبازي ڪئي. ان موقعي تي سکر پريس ڪلب جي جنرل سيڪريٽري شهزاد تاباڻي، سليم سهتو، عمر سومرو، جلال الدين ڀيو، سحرش کوکر، جهانزيب وسير، عنايت ڀٽي، نديم سرڪي، يار محمد سومرو، سجاد شاهه، اظهر دايو، محمد رضوان صديقي، بخش علي ڦلپوٽو، ابراهيم سومراڻي، بابر کوکر ۽ ٻيا موجود هئا. ان موقعي تي اڳواڻن چيو ته 101 ڏينهن ٿي ويا آهن پر سکر پوليس شهيد جان محمد جي اصل قاتلن کي سوگهو ڪرڻ ۾ ڪاميابي حاصل ناهي ڪئي. اهڙي صورتحال ۾ صحافين جيڪي خدشا ظاهر ڪيا هئا، اهي سچا ثابت ٿيا آهن. بااثر قوتون قاتلن جي سرپرستي پيون ڪن، جيسيتائين اسان جي بهادر ساٿي شهيد جان محمد مهر جا اصل قاتل گرفتار ڪري قانون جي ڪٽهڙي ۾ نٿا آندا وڃن، اسان جي تحريڪ جاري رهندي. احتجاج ۾ خالد امجد، جي ايم شيخ، اسامه طلعت، نعيم غوري، مرتضيٰ سميجو، فضل الرحمان قريشي، شاهه ولي، ناصر جعفري، بلاول ڀٽي، سجاد سنجراڻي، عبدالرزاق سولنگي، عبدالله مهر، جاني ڀٽي ۽ ٻين شرڪت ڪئي. يڪجهتي جو اظهار ڪندي قاتلن جي گرفتاري جي گهر ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.